الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ رضي الله عنهم ورضوا عنه، أو كما قال تبارك وتعالى۔ قال رسول الله صلى الله عليه وسلم، الدنيا سجن المؤمن وجنتها كافر، أو كما قال عليه الصلاة والتسليم۔ قال رسول الله صلى الله عليه وسلم، ولا تحاسدوا ولا تباغضوا ولا تقاطعوا وكونوا عباد الله إخوانا، أو كما قال عليه الصلاة والتسليم۔ رب کائنات تینا لاریب انگا کتاب اٹ ارشاد فرمائفک، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ ہمو قرآن مجید، ہمو رب انا کتاب، رب کریم فرمائفک، لا ریب فیہ ہدی للمتقین۔ دا قرآن مجید نازل مسنے ہدایت تننگ کن او ہم مومن تے۔ تو قرآن مجید اٹ رب کریم فرمائفک، رضی اللہ عنہم ورضوا عنہ، ای صحابہ کرام تن راضی اٹ اور صحابہ کرامک کنے آن راضی ءُ۔ ہمو صحابہ کرامک ہرا کہ ہر وقت ہما گوشان نبی پاک صلی اللہ علیہ وسلم تون اوار اسرہ، غم اس مروسس ہم نبی پاک صلی اللہ علیہ وسلم تون اوار اسرہ، خوشی اس مروسس ہم نبی پاک صلی اللہ علیہ وسلم تون اوار اسرہ۔ ہر جہاد آ، ہر غزوہ غا نبی پاک صلی اللہ علیہ وسلم تون اوار اسرہ۔ ہمو صحابہ کرامک ہرا کہ رب کریم فرمائفے، ای صحابہ کرام تن راضی اٹ، صحابہ کرامک کنے آن راضی ءُ۔ تو امام حسن اور امام حسین ہمو دا صحابی کو ہرا کہ اسٹ تو صحابی درجہ ہم ملانے تا، ایلو کہ نواسہ رسول ءُ، ہرا کہ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، کنا است ئنا ٹکڑا امام حسین ءِ۔ امام حسین نا بارہ ٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفک، امام حسین کنے آن ءِ، ای امام حسین آن it. اور ایلو حدیث it break کہ حضور فرمائفے، ہرا امام حسین تون، یعنی امام حسن اور امام حسین تون محبت کرے، ہندن سمجھ کہ کن تون محبت کرے۔ ہرا امام حسن اور امام حسین تون بغض تخا، ہندن سمجھ کہ او کن تون بغض تخا، کنے آن نفرت کرے۔ تو بہرحال ننے واقعہ کربلا ہندا سبق ایتک کہ امام حسن اور امام حسین دا قربانی تے تسر انت اسکن؟ فقط اسلام اکن۔ اسلام اکن قربانی تسر۔ سبق ننے ہندا ایتک کہ ہر وخت ہما گوشان دین اتون مخلص مرین، دین انا انت کاریم اس مریک، اگرچہ اسلام قربانی خواہس ننے آن تو اوڑے ننے پد آ کشوئی اف تینے، اوڑے قربانی تروئی ءِ ننے۔ ہاں، اسلام آ یا حضور نا عزت و ناموس آ حملہ مس، اوڑے پد آ مروئی اف، تینا خانقاہ تے سنبھالوئی اف، ہرا درگاہ کو پیری گری نا اوتے سنبھالوئی اف۔ ہاں، ہرا ٹائم حضور نا ناموس آ، عزت آ حملہ مس، دین آ حملہ مس، او ٹائم تینا امامت ہم الوئی ءِ، خطابت ہم الوئی ءِ، ہراڑے پیر اس او پیری ءِ تینا ہم الوئی ءِ۔ واقعہ کربلا نا ہرا کہ واقعہ مس، ہندن کہ میدان اسے نے ہم پیش تموئی ءِ۔ دن نی سوچ کہ امام حسین پیر ہم اسکہ مدینہ شریف نا، اور امام ہم اس مسجد نبوی نا، اور خانقاہ ءِ سنبھالاکہ، درگاہ ءِ سنبھالاکہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نا جانشین اسکہ، دیر نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نا۔ ہرا ٹائم دین آ حملہ مس تو او تینا حجرہ ٹی تولتو، بلکہ ہنا کربلا نا میدان آ جان تس۔ ہاں، دا سوچ سمجھس دا ہیت ءِ کہ ہرا ٹائم بندغ تینا کاٹم ءِ بچفک تو دو ءِ ایتک، کاٹم ءِ بچفک، دو ءِ ایتکک، کاٹم ءِ بچفک۔ امام حسین ہندن کرے کہ کاٹم ءِ تینا تس، تینا دو ءِ بچفے۔ سبحان اللہ۔ امام حسین۔ ہرا ٹائما کہ امام حسین نا ہیت مریک تو یقین چارے واقعہ کربلا دنیا ٹی اسہ پوسکنو تاریخ اس مون مستی ایس۔ واقعہ کربلا ٹی اخس بندغ اوڑتون اوار شہید مسر؟ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تون 72 ہرا کہ اونا آل آن اسرہ اور صحابہ کرام آک اسرہ، ہرا جان نثار آک ہنار تو 72 آن 72 اوڑ حضور کن اور دین اسلام کن قربانی تسرک۔ سبحان اللہ۔ ہرا ٹائما کہ نن امام حسین نا سخاوت نا ذکر